شترمغه جب اي بي اچھا اے ترکی مرغ ہے او جو سی 5000 دا جڑا ہاں 5000 میں تھا پچھ گوشت دیکھو کتنا کردا پے حق لال ہے ہاں لال ہے بلال لتا پے نہ سارے او کتری سٹ نا سٹ کر ٹائم پاس کرے سی چنگا او کتری سٹ پورا نہیں ول جاں استاد جی رمین بھی ہاں اسی رائے نہیں اتنا زیادہ ہے یہ سردی دا دا تحفہ ہے یہ سردی دا دا تحفہ ہے او گرمی دا دا دی ٹھیک ہے لے جا منا برابر کر ਮੈਨੂੰ ਚੀਜ਼ ਮਿਲ ਗਈ।